نم ہچو تعارف اس نا محتاج افیرے، کل ہمو ہرا کہ بولان نا زیبدار آ وتاخ ءِ، جی۔ داٹی نمے بخیر اٹ پانہ کہ نم بسورے تینا قیمتی انگا مصروفیات آ تینا وخت کشارے بسورے ننا پروگرام ءِ زیبدار کریرے۔ تو استاد جی، موسیقی اسہ بھلو فن اسے، اسہ بھلو سفر اسے۔ جی۔ تو عموماً نن نمے محفل آتیٹی خنسا کانہ، نوجوان آک ہراکہ پاوہ مخلوق زیادہ تر کرے چاہت نما بھاز زیادہ ارے۔ تو دا فن ءِ ہرا وخت آن استاد جی شروع کریرے شوق تما موسیقی نا؟ سر جی، دا کنے بھاز چنکی سے آن شوق مس۔ نن خنانہ کہ استاد محمد عثمان صاحب، استاد رحمت اللہ آزاد صاحب، ننا پروفیسر استاد محمد عظیم محمد شہی صاحب، جی۔ اوفتے نن خنان بس ننے شوق مس۔ کہ نن ہم فن بس بنا بس ولدانا شروعات مس شوق انا، ولدانا گڑا کنے سنگت اس ہندن درے استاد ارباب خان کھوسو صاحب آ۔ او باقاعدہ کلاسیکی موسیقی نا سبق تس ننے۔ بس ولدانا گڑا نن اونا شاگرد مسنک 1983 ٹی۔ بھلو وخت اس۔ جی ہو۔ بس ولدانا گڑا بس ہمودے کہ بس نن اختہ مسن۔ ولدا ننے دا مہر محبت ملا عوام نا کنڈان، تینا بندغ آتا کنڈان، بس ننا مزید شوق مرسا ہنا، ننا بس زندگی ہندا مس۔ انتئے کہ دا زیبدار استاد جی اسہ فن اسے اور دا فن کرینگ پن مہر بشخک۔ مہر محبت مشے، بئے، بوچے، سنگت آتے، ڈیہہ اور کرے، مطلب داٹی کرے شاعری نا اسہ بھلو کرے عمل دخل اس مرسا کائک۔ تو نن نازیفسا کانہ تو ای استاد جی پاوہ وخت ضائع کپنہ، بس کوشش کینہ کہ زیات آن زیات نن نمے آن شعر بنسا کانہ۔ مہربانی۔ تو اگہ اینو بولان نا زیبدار دا وتاخ ءِ، دا بیٹھک ءِ اور گچینو شعر اس اگہ بولان نا، ولولہ بولان نا مش تا بئے و بوچ ئنا زی اگر گچینو شعر اس ارے تو ننا ہروک بنوک خنوک آتے کہ جی مرین استاد جی۔ منت وارم سر، انشاءاللہ پانہ۔ تو جی مرین استاد جی۔ اجازت سر۔ بالکل۔ زیبل بولان کن، زیبل بولان کن، صدقہ جان و ساہ ننا، زیبل بولان کن، صدقہ جان و ساہ ننا، ولولہ بولان کن، صدقہ جان و ساہ ننا، زیبل بولان کن، زیبل بولان کن۔ دیدہ خنتا ننا زیبل کلو نا پن، دیدہ خنتا ننا زیبل کلو نا پن، متکن کہکان ننا، متکن کہکان کن، صدقہ جان و ساہ ننا، ولولہ بولان کن، صدقہ جان و ساہ ننا، زیبل بولان کن۔ گٹ و تلار آتا نا مٹ خنپرہ اسل، گٹ و تلار آتا نا مٹ خنپرہ اسل، مش تا نا دامان کن، صدقہ جان و ساہ ننا، مش تا نا دامان کن، صدقہ جان و ساہ ننا، ولولہ بولان کن، صدقہ جان و ساہ ننا، زیبل بولان کن۔ خاسن پرنوش ٹی پارسا اے لیلڑی، خاسن پرنوش ٹی پارسا اے لیلڑی، بزگل نا شوان کن، بزگل نا شوان کن، صدقہ جان و ساہ ننا، ولولہ بولان کن، صدقہ جان و ساہ ننا، زیبل بولان کن۔ صدقہ ثقافت کنا، مہر و دا محبت کنا، صدقہ ثقافت کنا، مہر و دا محبت کنا، زیبل شاشان کن، زیبل شاشان کن، صدقہ جان شان انا، ولولہ بولان کن، صدقہ جان شان انا، زیبل بولان کن۔ خن تا پدینی ننا دا وطن سنگت ایاز، چلتنی بالاد تو گل بدن سنگت ایاز۔ خن تا پدینی ننا دا وطن سنگت ایاز، چلتنی بالاد تو گل بدن سنگت ایاز۔ مڈی و گدان کن، مڈی و گدان کن، صدقہ جان و شان انا، ولولہ بولان کن، صدقہ جان و شان انا، زیبل بولان کن، زیبل بولان کن، صدقہ جان و شان انا، ولولہ بولان کن، صدقہ جان و شان انا، زیبل بولان کن، زیبل بولان کن، زیبل بولان کن۔ بھاز گچین استاد جی، بھاز ہنین۔